بل الله دلیل پیش کئی خاص الله غزات دے چراور ولی د اسمان دے طرف سوبا فاخرجنا به نباتا كل شيء الله زرغن کڑی من پاگی سرا بوٹی ار قسم فاخرجنا منه خضرا داغ بوٹن منگ بے شنکیان رو باسو نخرج منه حبا متراکبا رو باسو من داغین دانی دے یود بل د پاس سوری تو گورا دا جوار وگی تا دا غنم وگی تا سنگ ناشنا انداز و ترتیب کیا اللہ دا تعالی پیدا کری دی دی کیلے تا گورا اللہ دا لسنگ خیستا ناشنا الوا پا کے پیکٹ کی بندہ کری دا محفوظ کری دا دسی و پسی نورو میں وجات و قسم قسم تا گورا ومن النخل اللہ وی دا کجورنا من طلعها دا خوشو دا غینا قنوان غنچکون دانیا نزدی نزدی وجنات من اعناب او باغات دانگورنا والزيتون او دخوننا والرمان او دانارو متشابه ان چی داد یوبل سر ظاهر کی شکل کی یو شانتی دی وغیر متشابه او پا فوائدو او کم انرجانی صلاحیتون چی اللہ دی کیا چولی اغی کی دا یو شانتی ندی عزتمندو دادا اللہ آغا بیان کرد دلائل دی چی پا آغی سر منگ توست ثابتی چی دی کائنات کی مختلف مخلوقات سمرم چی دی دی پیدا کون کی حقیقت کی سوک دی اللہ دی گر تا سوار دل دانی او اڈوکی دا پیدا کول دا اللہ کار دی دا غین تیغی اللہ رو باسی مرن جوندے جوندین مر پیدا کون کی اللہ کئی دا سبا اللہ را خیجی شپ زرید آرام اللہ گرزولی نرس پکمی نظام اللہ پیدا کرے مقرر کرے دے دا غشان دا سطورو نفائدہ اللہ بندگانو تور کئی بحر بر دا اللہ پیدا کری دی اللہ دا انسان پیدا کری دی انسان پالنی دا پارا اللہ اشیاء پا دی کائنات و دنیا کی پیدا کری دی اللہ عز و جل فرمائی انظرو الی ثمره دا دغی باغات مختلفو چا اللہ دا بارانی و بوسر را پیدا کئی دا دی دی میوو تو گوری کل چی دا میو دارشی دا هر یوشیز میوا دا بل نصر جدا خوند جدا اگه که ویٹامن و طاقتون انرجین جدا شکل ڈیزین جدا او دا دا اللہ بل کمال چی زمکا یا ودا او با یا ودا او دا غین بوٹی اللہ سنگ سنگ چی جوڑو الگواری کن فا یکون بادشاہ دے بیا اللہ فرمائی وینعی دا دینی پخیدو تو گوری ان فی ذالکم لآیات یقینا پدی کتاسو تویم دیر آیات دیا غا قوم لچی ایمان لری اس دا کارونا ٹول یوازی چا کری دی اللہ تاسو سوچو کئی پا دنیا چی مخ کی کم عام انسانیت تیر شوے دے آغی دی کارونا کی اللہ سر سوک شریک نمانو نی داوائل چی گنزد اللہ نا علاوہ بل چا پیدا کریم دا مکی بود پرستو نا چی دا اللہ حبیب تپوس کئی چی کتو دا دوین تپوسو کئی زما حبیب ولا انسالتا ہم من خلقہم چی تاسو چا پیدا کریے نوی دی با پا جواب کیوئے چی منگا اللہ پیدا کری کداغین تپوسو کی چی دا نور سپوگمئی او دارنگی نظام دا دی عالم دا دی انتظام سوک کئی نو آغی بوئی داوئی چی ومی یدبر الامر فسیقولون اللہ دی بوئی چی دا کارونا اللہ کئی اسمان نا روزی رسان سوک دے زمکی نا رزق ورکون کے سوک دے او دا غشان جوندی نا مر مل نا جوندے پیدا کون کے سوک دے دا غوگون استرگو زیموار سوک دے دا جوڑا اولو نو دا دا آغا مکی کافر و مویل چی دا کارون طول سوک کئی اللہ دا اللہ دا وجود نمونکر نو دا اللہ دا خالقیت نمونکر نو صرف دا ظلم زیادے و دا غی خلقو چاکی دا اللہ عز و جل سرا پخپل مشکلات سرکیدو کی نوب شرکا گرزول یہ دا اللہ پا آغا حق و بندگئی کی اللہ سرا نور حق داران منل نو تاسو گوری داغی پوجہ اللہ غیبانی کم قد سالی راوستی داغی پوجہ پا غیبانی کم عذابون رالا مخکنی اقوام نورو گوری اگی پا کم کم حلاکتو نسر اللہ تباکڑو داغی دا حلاکت وجہ انکار دا اللہ ننو دا اللہ دا خالقیت ننو ربوبیت ننو بلکی دا اللہ دا الوحیت ننکارو نو اللہ آغا نیستو نابود کو نو چی سوک دا سر اللہ منینو دا اللہ خالقیت و ربوبیت نمانی نو دا با سونا وران و خطا و غلط عقیدی او سونا با دا دی پا نتیجہ انسان دا حلاکتون و تباہو کند تزان ورچائی خو صرف دونا دا چی شیطان سول لهم و املا لهم
دی خلکو ته د دې دا خبرې خیسته ښکاره کړي او په دې باطل نظریو عقیدو کې دی لا ارزوګانې تمې ورکړي.